میں نکی جی دلیل دین لگا ہے ایتھے پرے وچ محمود الحق صاحب بیٹھے ہون کسے پنڈ وچ طارق صاحب پرے لے کے چلے جن ایم پی اے کوے چالے پتر تے او دوے ناکنا نکیر کڈ تے دوجی پارٹی جاوے پھر ویر تے ساری پارٹی اودے نال رل جائے گی اوے انہیں ناکنا نکیر کڈ دیتی ہن رہ کی گیا پیچھے تے تو اجے تڑیا پھر چلے او بندہ بندے اگے ایکرا ناکنا نکیر کڈ دے تے بندے مہربان ہو جاندے تے جڑا اللہ اگے بار بار سجدے کرے اللہ مہربان نہیں ہوئے گا تبلیغ تے دشمن نہیں بننا تبلیغ کریا کرو گلی بزار چ حضور تو بعد نبی آنا کوئی نہیں یہ علامہ خادم رضوی صاحب کو کوئی عزت ملی وہ کہتے تھے حضور کے بعد نبی نہیں آنا تو ہم بھی کہتے ہیں تم بھی کہتے ہیں وہ کہتے ہیں تاجدار ختم نبوت زندہ باد بھائی اس نعرے کے بعد نبی تو آنا کوئی نہیں رسول تو آنا کوئی نہیں تو نبی والا کام کون کرے گا حضور کی امت اب نبیوں والا اسی جنوں تبلیغ دا کہیے ایتھے بڑھی نو بندہ کہہ دے نا نماز پڑھ وہ آندی ویکھیا تو ایڈا حاجی کیوں جی ہیں جی بھئی یہ کام تو ہمیں کرنا پڑے گا حضور کے بعد ہاتھ کھڑے کر کے بولیں حضور کے بعد نبی آنا حضور آخری نبی ہیں اور آخری رسول ہیں تو پھر نبیوں والا کام تو ہمیں کرنا پڑے گا ہر گلی یہ سیافی کرتے ہیں یہ برے کو روکتے ہیں اچھے کو تعریف کرتے ہیں تم بھی کرو سارے کرو تبلیغ کرو اپنی زبان سے گلی بازار میں جا کے کہو بھئی نماز پڑھو جھوٹ نہ بولو سچ بولو حالوں سے محبت کرو یہ تبلیغ ہے اے مولویاں سرٹیفکیٹ دیتا بھی 8 سال پڑھو گیا پیر صاحب اللہ صاحب میرا یار پرانا پوچھیا جے مولویاں لوگوں محسوس کرتا جی 8 سال پڑھو گے تبلیغ کر سکتے جے انہاں دے پروگرام وار دیتا ہے اور بلغوا انی ولو آیات جنوں ایک بھی حدیث مصطفیٰ دی یاد ہے انہوں اگے پچھاؤ اے دین کی کتنے بندے وعدہ کرتے کہ اسی آج تو بعد حضور دے مبلغاں جیڑی گلی چ جیڑا ملو اسی انہوں کما کریں گے پائی نماز پڑھ جھوٹ نہ بول سچ بول ماشاءاللہ چک لو ایک اپنی بڑی اللہ بھی چکو ایتھے جلد جڑے سنگل نے وہ بھی چک لو اللہ ڈبل کر دوے گا ماشاءاللہ ماشاءاللہ یہ نیک بندوں کی نشانی آتی ہے کہ وہ رستے میں جہاں کوئی ملے اس کو اللہ کے دین کی تبلیغ کریں میرے بھائیوں اس میں ہماری کام میں کملی والے دا نوکراں تانوں بھی یہ کہنا آیا میرا نبی رحمت عالم ہے میں صدقے جاواں پیر باؤ سلطان نے لکھے آئی کہندے نے نال کو سنگی ہو یارا سنگ نہ کریے اتے کل لاج نہ لائے کاواں دے بچے ہوئے او میاں ہنے سنا ہومن پاویں موتیاں چوگ چکائے کھارے مٹھے نہ باہو پاویں سیا منے گڑ پائے تمہیں کدی او تربوز نہیں بنے دے ہو پاویں مکیوں پھر لے آئیے مکے گیاں گل مکدی نائی جے دلوں نہ گل مکائیے اللہ مکے گیا گل مکدی نہیں جے دلوں نہ گل مکائیے تسبیح پھری تے دل نہ پھریا کی لینا تسبیح پڑھ کے میرے بچوں میرے چاند جتنے بزرگ آئیں یہ بات نوٹ کریں آج یہ ڈسکے میں واقعہ ہوا یہ پاکستان کے اندر لمحہ فکریہ علماء کرام کے لیے بھی عوام کے لیے بھی آپ بھی کہتے ہو کہ جلسے نہیں کرنے تبلیغ نہیں کرنی اور ڈسکے دے اندر کتنا ہولناک واقعہ پیش آیا کہ سکی ماسی مثال ہی جھوٹی کر دیتے اسی پنجاب چاہنے ساں اپنے نال پیار کرو مارے گا تے چھاویں سٹے گا مارے گا تے چھاویں سٹے گا تپے نہیں سٹے گا اس سس نے ساری پاکستان دیاں سساں دے سر جھکا دیتے اس سس نے پنہویں لے آندی اپنے کر اللہ اکبر پنہویں نو بنا کے لے آندی ہے تھوڑی جی باز کم گونجنا پر
منی بھی نو لیا کے نبی لے آندی اللہ اکبر پھر پتہ نہیں کی دل چ آیا اپنی پیوی نو مار کے بہو نو مار کے پیڑ چو بچہ بھی کڈ لے آؤ پھر جناب ٹکڑے کر کے گندے نالے چ بہا دیتے اور سار ساڑ کے سلنڈر دیتے 2 دن گھر چ لٹکا چھڑے آؤ دل کے پپولے چال اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں آج کتنے مسلمان بیٹھے یہ صحابی کیوں کانفرنس کراتے ہیں سیرت رحمت للعالمین کانفرنس کیوں کراتے ہیں جب قرآن میں پڑھنا ہے رحمت للعالمین پڑھنا ہے جب عام جگہ پہ حضور کا نام لینا ہے پھر رحمت للعالمین پڑھنا ہے جتنے بیٹھے ہیں ذرا سنیے دھیان سے میرے نبی کریم دی شان دا کیا عالم ہے رحمت عالم کی عزت بے عظمت پہ قربان جاؤں میرے نبی کریم نو ماننے والوں حضور دنیا چ بیٹیاں واسطے رحمت بن کے آئے میں 27 سال ہو گئے نے تقریراں کر دیا جمعہ پڑھا دیا اور میں جملہ سنان لگا ہے جس دن ڈسکے چ واقع آیا ہے میں اس دن پہلی دفعہ اپنے ہاتھ چکے آسمان وال تے اپنے اللہ نو 27 سال دی تبلیغ دا واسطہ پا کے دعا کی تے یا اللہ میریاں 4 بیٹیاں نے ویونیاں نے امانتاں نے پر انہاں دا دکھ نہ مینوں دکھاویں اس باپ نو پوچھو جن نے دولن بنا کے اللہ دی قسمیں شگن کر کے ہتھاں تے مہندیاں لا کے مہنگا جوڑا پوا کے گڈی چ بٹھایا انہوں کی پتہ سی اجے میری تی دا زیور بھی میلا نہیں ہونا تے میری تی دا منہ ساڑ دینا ہے تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں یہ بیٹیاں والے بیٹھے ہیں میرے نبی نے بیٹیوں کے لیے بڑی رحمت لیا کھائیے سنیے ذرا دھیان دینا اللہ دی قسمیں دل بڑا اپنا جی بوجھلے اس دن دا بڑا پریشان ہے یہ عورتیں کس طرف چل پڑی ہیں میں دنیا دے لوگوں نو پیغام دمانگا میرا نبی رحمت دا پیغام لے کے آیا بیٹیاں واسطے رحمت بن کے آیا بیٹیاں واسطے رحمت بن کے آیا یہ سسوں کے لیے میرا پیغام ہے نیٹ تے سیڑھی چلے جانی ہے پوری دنیا دیاں سساں نو پیغام ہے ایتھے جننے بزرگ بیٹھے جے یہ جملہ چھوڑ دو کہ یہ تیرا جینا مرنا ہوتے آؤ سانو نہیں فون کرنا اللہ کی قسمیں اس وجہ سے بیٹیاں خودکشی کر جاتی ہیں جب باپ کہتا ہے میرے لیتا بھی اللہ تو مر گئی تو ہوتے رہنا میں سساں پر میں نے مار دیا ہے تلوار دے پھٹ مل جاندے نے تیر دے پھٹ مل جاندے نے زبان دے پھٹ جڑے نے بندیاں نو مرن تے مجبور کر دیندے نے یہ مانا والا کے اندر سرے محل ہوٹل میں لکھ لو بڑا قیمتی جملہ ہے اللہ کی قسم کبھی اپنی بیٹی کو نہ کہنا کہ ہمیں فون نہیں کرنا بیٹی دل برداشتہ ہو جاتی ہے پھر خودکشی کر جاتی ہے نہ اپنی بیٹیوں کے دکھ سنا کرو گھر میں بٹھا کے سنا کرو بیٹی تجھے کیا مسئلہ ہے اللہ کی قسم کتنی بیٹیوں کے معدے خراب ان کو نہ پیالہ کھانے پہ بھی نو کاٹو کی پہننے پہ بھی نو کاٹو کی میں جملہ کہوں یہ جتنے بیٹیوں والے بیٹھے میرے اس مشورے تے عمل کرے آجے رج کے بیٹیاں نو کھانے کھواؤ رج کے سونے کپڑے پواؤ سسا دودھ مین کے دین دیاں نے تے روٹی گن کے دین چل نکلی اس معاشرے میں عورت ذات عورت کے دشمن بن گئے سپنی انسنوں کھان دیئے عورت ذات اپنی ذات نو نہیں کھا سکتے پہنے سپنی نہ بن عورت بن خدا کے لیے جس نبی کا کلمہ پڑھائیں وہ رحمت عالم بن کے آئے میرا ایک بیٹا اور 4 بیٹیاں ہیں ایک پتر خسم ہوندا ہے وہ دی ہر گل مننی پیندی ہے کیونکہ لاڈلا ہوندا ہے ایک دن مینوں کہندا پاپا آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے میں کتنی دیر گلے لا کے رویا میں کہا بیٹا بات سنی مجھے واپس سے بتاؤ مہمانوں کو کون مارتا ہے مہمانوں کو کون جھڑکتا ہے کہتا پاپا مہمانوں کو کوئی نہیں مارتا میں کہا بیٹا یہ میری مہمان بیٹیاں ہیں یہ چند دنوں کے بعد
अपने घर चली जाएंगे, इसलिए इनको कुछ नहीं कहता। ये जो सस्से कहती हैं ये बहू घर नहीं संभाल सकती, ये घर आबाद नहीं कर सकती, इसको चाबी नहीं अभी देनी। शर्म आनी चाहिए ऐसी औरतों को। हज करने जाती हो, जाओ बैतुल्ला के रौन के देखो, ये एक औरत ने बैतुल्ला आबाद किया है, ये औरत ने सफा मरवा आबाद किया है। खुदा के लिए तुमने अपनी बहुओं पे जुल्म शुरू कर दिया। अल्लाह ने एक औरत के जरिए अपना घर आबाद कराया, औरत के जरिए सफा मरवा पे हर हाजी को उसके पाँव के नक्शे कदम पे चला दिया। आज कितने दोस्त बैठे हैं, ये आंखों में आंसू हैं। मैं बताता हूँ इन औरतों को, मेरी बेटी है, मैं जलसा करके सुबह मैनू अक्सर सूरज चढ़ जाता घर जाते आऊँ तो मेरी बेटी मुझे कहने लगी, बेट पापा ये जूता पीछे उतारो। मैंने बोला बेटा क्यों? पापा मैंने अभी सफाई की, मैं कितनी देर गल ना ला के रोया, तो ये मैनू पता वे मैं मकान छड़ जाना है, मैनू पता वे मैं दुकान छड़ जानी है, मैनू पता वे मैं गड्डी वाला बेच देनी, मैं नवे टायर नहीं पवावांगा, मैनू पता वे मैं जमीन छड़ जानी है, मैं रूड़ी नहीं पावांगा, किराया नहीं मारांगा, खाल नहीं खालांगा, जब सब नहीं पावांगा, रोज नदी रूड़ी नहीं पावांगा, मैनू पता मैं जमीन छड़ देनी। पर अल्लाह की कसम है बेटियां अनमोल रिश्ता है। पता बाबल दा वेड़ा छड़ जाने, पर बाबल दे वेड़े रोह साफ कर दियां ने। तियां होंदियां ने दौलतां बगानियां, साडा केड़ा जोर बाबला, जदों चढ़ने तियां नू जवानियां, मापे देंदे तोर बाबला। तियां दी किस्मत परदेस वे बाबर। हाथ जोड़ देता है इस मजमे के आगे। कभी अपनी बहन की लड़ाई उसकी सस को ना पता लगे, कभी बाप बेटी से लड़ा हो, कभी सस को पता ना चले, कभी दामाद को पता ना चले। अगर आज रहमत आलम कॉन्फ्रेंस में आए हो तो हाथ जोड़ देता हूँ, जिदन सस सौरे नू पता चल जे ਇਹਦੇ मापे दी बेइज्जती कर देने, उदन कुत्तियां दे भांडियां च सस्सां पानी पियाउंदियां ए। कहंदे ने लोकां दियां जद उजड़न तियां टुर जांदियां ने पेके, मैं उजड़ी किस पासे जावां, सौरे रहना पेके। ओ जुमला बड़ा दर्द वाला है, सबे पीड़ा ने मंदियां। ये भाइयों के आगे आज जोड़ देता हूँ, दुनिया में तुम्हें डबल हिस्सा क्यों मिलता है कि बाप के ना ब्याला हिस्सा डबल दे के जाए और बेटी का कफील बन जाए, भाई अपनी बहन का कफील बन जाए, बाप के हिस्से से बेटी खा कर जाए, बाप के हिस्से से लेकर जाए। आज कितने भाई हैं जो बहनों को कहते साडे लिए मर गईयां जिदन प्यो मर गया। अल्लाह की कसम कदी फोन करी भैन जेड़ा वीर तेरे ना बोलदा नहीं, अज अल्लाह नू प्यारा हो गया है। पैदा करने वाले दी कसम उठाना है, टेलीफोन बंद होने तो पहला कहदियां वीरो मैनू माड़ी ना समझिया जे, भांडे मांजन वाली ना समझिया जे। लो मेरे वीरो मेरी गल सुनो, अजे फोन बंद नहीं हुंदा वीरो, मैनू माड़ी ना समझिया जे। लैके आउणा है आखिरी जोड़ा, मैं लैके आउणा है, तू 5 गज ना देवे, भैनां 18 गज लैके आउंदियां जिवें हुसैन दी भैन ज़ैनब करबला च क्या सी सर मेरे, कोई दोष न देवी वीरा मैं मजबूरी कितों ले आवा, अज कफन में तेरा शहर मदीना दूरी। वो सब परदेसी वतनी आए, हुई वीर मोड़ मुहारा, आजा आजा मेरे सोने अमीरा, तेनों बैठे वाजा मारा। वीरा तो विछड़ने क्या हुंदा, क्या हुंदी मौज बरा दे, जा जाने बैन अकबर दे, जा जाने बैन हुसैन दे। जितने ये मेरे चाना हैं मेरे नबी करीम दे यार हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु जाके कहंदे फातिमा तेरे बाबे छुट्टी है, अजे नवे नवे इस्लाम दे मनन वाले सहाबा कमजोर ने। मेरे नबी दी बेटी दलेर फातिमा दौड़ी दौड़ी आई,
آن کے کہندی ہے اوجری پرا کر کے بابا اے مکے دے کافر نہیں جاندے میرے بابے محمد دیاں کڈیاں اونچیاں شاناں سرکار نے گلے لائی فرمایا شالا جیویں جوانیاں مانے ہو میری لاڈ فاطمہ اپنے بابے نو پتر بن کے وکھان والی میری دلیر فاطمہ اپنی ماں ختیجہ دی تصویر بن کے وکھان والی میری غم خار بیٹی فاطمہ اپنے بابے دے درد نو اپنا درد سمجھن والی میری دی فاطمہ وہ جننے دوست بیٹھے جے گجراں والے دا واقعہ ہے نا میرے نبی کریم نے ممبر تے آ کے کہا جنہیں میری دی فاطمہ نو دکھ دیتا گویا انہیں میں محمد نو دکھ دیتا ہے آج کتنے مسلمان آندے پتروں گوٹھے لوالو کتے کڑیاں حصے نہ لے جن وہ تسی رحمت عالم کانفرنس چکی لین ہوندے جے تاڑے انج دی طور طریقے رہنے تسی اسوا رسول تو سکھیا کہ لقد کان لکم اسوۃ حسنہ میرے نبی آندے جنہیں میری دی فاطمہ نو دکھ دیتا گویا انہیں میں محمد نو دکھ دیتا زارا پاک سلام اللہ علیہ صلوات اللہ علیہ عابدہ زاہدہ طیبہ طاہرہ مہات المومنین سیدہ ختیجہ دی بیٹی ہے تے سیدہ جناب جی خاتون جنت پاک عورتاں دی سردار ہے جنتی عورتاں دی ملکہ ہے میں جملہ کہنے لگا ذرا سنیے مولا علی پاک دی بیوی ہے حسنین کریمین علیہ السلام دی دوتا پیاری ماں ہے میرے نبی دی پیاری لگتے جگرے تے لاڈلی بیٹی ہے میں سوال کرنے لگا سنیے حضور نے ممبر پہ کیوں کہا جس نے میری بیٹی کو دکھ دیا گویا اس نے میں محمد کو دکھ دیا ہے آج کتنے مسلمان تیاں نو دکھ دیں دے اوہ لوگوں کلمے علیاں بیٹیاں میرے محمد دیاں بیٹیاں نے یہ سورت کوثر کی تفسیر میں لکھا ہے کہ اللہ نے خیر کثیر عطا کی کہ جب تک قیامت نہ آئے قیامت تک کلمے والیاں بیٹیاں میرے محمد دیاں روحانی بیٹیاں ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم میرے بیٹے نے روحانی میرے نبی دے بیٹے نے پوری امت دی مصطفیٰ دی روحانی اولاد ہے جڑے اندے نے گوٹھے لوا لو میں بابیاں نو پیغام دمانگا ایڈیاں پیڑیاں لگ دیاں سی پھر جمدیاں نو کسے نہر چروڑ دیندہ نہ کچھ دینا پیندا نہ لینا پیندا پر ایک میری گل یاد کر لی پوت کپوت ہو جاندے نے تیاں ماپیاں دیاں بیماریاں ساملے دیاں نے تیاں ماپیاں دے جنازے ساملے دیاں نا جی ایک میری گل لکھ لا بڑے بڑے جملے نے سن ذرا دھیان نال یاد درد ہے آج دے واز ہر اکھ اشکبار ہوگی میں دیکھ رہا میں اے گجراں والے چک بابا فوت ہویا ادھے جنازنا بڑے بڑے لوگ شامل پتر بھی شامل پرا بھی شامل ایک بابا کھڑا ہو گیا ہاندہ لوگوں میں 12 لاکھ روپیہ لینا ادھے پتر بھی چوپ ادھے پرا بھی چوپ نہیں بابا کھڑا ہو گیا کہنا میں 12 لاکھ روپیہ لینا ہن کون بولے 12 لاکھ دا مسئلہ یہ ہن 12 لاکھ کون دوے تے کون بولے پھرا بڑے بڑے لوگ شامل ایدی بیٹی نو پتا لگا دوڑی دوڑی آئی ہاندی وے میرے بابل تے ابے لیا ابھی تے میں اتنے جوگی تے قرضہ میں اتار دانگے آندہ نہیں منو ہونے چاہی دائے انہیں ہتھان دے بریسلٹ اتار دیتے ہتھان اتار دیتیاں آندی لے وے میرے بابل تے ابے لیا ابھی تے میں اتنے جوگی قرضہ میں اتار دانگے بابا اچھی اچھی روح لگ پیا آدھا لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے ایدی مانت سی میرے کل بنوادہ سی میں مرا میرے وارسانو دے دے ہوئی جے میں کہنا میں 12 لاکھ دینا آیا ایدے پترا آکنا سی میں وارس پراما آکنا سی میں وارس پر میں ویکنا سی مویاں دا کون وارس بندہ ہے آندہ آج پتا لگا ہے تیاں کار ماں پہ آندے رحمتانے ہوندیاں ماں پہ آنو دکھے آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سونے رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی بھول جاندیاں قرآن دا وما ارسلناک الا رحمت للعالمین میرا
میرا نبی رحمت عالم بن کے آیا ہے۔ سنیے نجمی صاحب ادھر SHO صاحب بیٹھے تھے، وہ بیان کر رہے تھے بدر کا واقعہ ہے تے بدر دے قیدی میرے نبی کریم نے مسجد نبی چ بنائے ہوئے تے ایک صحابی مصطفیٰ دا رہا ہے سرکار دے خیمہ پاک دے قریب تے میرے مصطفیٰ دے کول کھڑا ہے تے مصطفیٰ سو رہے نہیں۔ صحابی سمجھ گیا میرے نبی دے چاچے دے رونے دی آواز آ رہی ہے تے پتریر دے رونے دی آواز آ رہی تے اپنے اندے درد بڑے ہوندے نے۔ میرے نبی دے صحابی نے چپ کر کے جا کے چاچے دیاں مشکاں ٹلیاں کر دیتیاں، چاچے دے پتر فضل ابن عباس دیاں مشکاں ٹلیاں کر دیتیاں، پھر بھی نبی پاک نہیں سو رہے۔ آندے سونیاں اے ودھا دے چرے والے واللیل دیاں زلفاں والے آؤ، مازاق دے کاجل والے آؤ، عالم نشہ دے سینے والے آؤ، حلیمہ دے راج دلارے آؤ، کملی والے آؤ، ہن وی نیند نہیں ہوندی، تاڑے چاچے دیاں مشکاں ٹلیاں کر دیتیاں، تاڑے پتریر علی نرم دل تے بگانے علی گرم دلے نا اگر چان تیرے نبی نو سوخ دی نیند آج رات آوے اینا سارے ہاں قیدیاں دیاں مشکاں ٹلیاں کر دے سلانا چاہنا ہے نا ایمان تازاوے اللہ راضی ہوئے۔ احمد ادرت احمد نو کملی والے محبوب دا منن والے بیٹھے ذرا سنیے دیان دینال آج میرے مصطفیٰ دے سامنے کڑے قیدی نے جنہ میرے نبی تے گندیاں ہوجریاں سٹیاں نے جنہ مصطفیٰ تے گندیاں ہوجریاں ماذ اللہ سٹیاں اور لوگوں کدی بھی یہ واقعہ نہ سنایا کرو کہ نبی پاک تے مائی کوڑا سڑ دی سے دا کوئی حوالہ موجود نہیں۔ کون جرت کر سکدا سی سردار ابو طالب دی زندگی چے میرے مصطفیٰ تے گندا کوڑا سڑ جائے۔ اور لوگوں کوئی تے چودری سی مکے دا سردار ابو طالب جنہیں سارے مکے دے چودریاں نو اگے لا کے رکھے آؤ کہ میرے محمد تے وال تک بھی نہیں تسی پہنچ سکدے۔ تاریخ نے لکھے آئے سارے مکے دے چودری ایک پاسے سردار ابو طالب دی زندگی چ میرے نبی وال کو ہاتھ نہیں اٹھیا۔ یہ کوڑا پھینکنے والی بات مت سنایا کریں، تمہیں اور کوئی حضور کی شان نہیں آتی اور کوئی بات نہیں آتی تمہیں، خدا کے لیے ایسی روایتیں چلانا چھوڑ دو۔ یہ مناظر اسلام بیٹھے شاہ صاحب ان سے پوچھنا، مولانا علامہ فقیر اللہ مجاز صاحب بیٹھے ہیں بقیت السلف ان سے پوچھنا، ایسی روایتیں مت چھیڑیں۔ کون حضور پہ کوڑا روز پھینک سکتا سے صحابہ گردنیں نہ اتار دیتے؟ کیوں؟ جو حضور کے آنسو، حضور کا پسینہ، حضور کا لب زمین پہ نہیں گرنے دیتے تھے، وہ کسی کو کوڑا پھینکنے دیتے تھے؟ وہ مر جاتے خود مگر کسی کی جرت نہیں تھی حضور پہ کوڑا پھینکتے۔ آج یہ بات سنیں، میرے نبی دے سامنے کیڑے قیدی نے جنہ میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دیتیاں، جنہ پاک نبی تے ظلم کیتے، حضور دی بیٹی نو زخمی کیتا، بچہ بھی ضائع ہویا، عمل بھی گریا۔ آج کنہ دی وجہ تو نیند نہیں آ رہی، آج کنے مسلمان بیٹھے تیرا نبی دشمنہ واسطے رحمت ہے، تو اپنے علی جادو کرنا ہے، اپنے تے ٹونے کرنا ہے، دکانہ دے کرائے ڈبل ودھانا ہے، ادھر دکان لاکھ تے تو انا میرے کو 1,10,000 لو، ہائے میرے اللہ وہ 1,10,000 کر کے دکان خالی کرا لیں گا، نصیب کتوں لے کے آویں گا۔ عزت کسے دی ویخ نہ سڑیا کر، روزی کسے دی ویخ نہ مریا کر، اوے اولاد کسے دی ویخ تو جریا کر، نہ جادو ٹونے کر، نہ شرک دی پوڑی چڑھیا کر، نہ کفر دی بینی وڑیا کر، نہ ویکھیں مال شریکان دے سوخ مل دے نال نصیبان دے، ہاتھ کھڑے کر کے بولو سوخ مل دے نال۔ جتنے مجمع چ میرے چان بیٹھے جے سن لو ذرا دھیان نال، میرے جتنے دوست احباب آئے میں جملہ کہاں گا نال پڑھیا جے، اوے نوجوانوں ٹک ٹاک ماڈل، فیس بک ماڈل، یوٹیوب ماڈل 16 پرو
تا قیامت انشاءاللہ یہ لکھ لیں میرے نبی کریم رحمت عالم ہیں، اور انشاءاللہ پاکستان کی طرف کوئی میلی آنکھ سے نہیں دیکھ سکتا، کیونکہ ہم کلمے کے نام پہ ملک بنایا ہے، محمد عربی کے نام پہ ملک بنایا ہے، اسلام کے نام پہ ملک بنایا ہے۔ اور میں حکومت کو بھی کہتا ہوں، خدا کے لیے اگر تم مولویوں کا ساتھ چاہتے ہو تو خدا کے لیے پاکستان میں ایسا کوئی قانون نہ بننے دیا کرو جو اسلام مخالف ہو۔ ہم مولوی ہر سٹیج پہ تمہاری بات کرتے ہیں، حالانکہ یہ ریاست کا کام ہے اپنی عوام کو موٹیویٹ کرنا، نہ ہمیں کوئی تنخواہ دیتے نہ ہمیں کوئی پیسہ دیتے ہیں، ہم مولوی پھر بھی اسلام کی بات کرتے اور پاکستان کی بات کرتے۔ مگر میرا شکوہ ہے ان حکومتی پارٹیوں سے، تاڑے پرچے ہونتے تانو پھونتے 10 دن نے ضمانت کرا لو، ساڑے مولوی سپیکر چلان میرا شکوہ حکومت نال جنسیاں لے ساڑے کلندرے لکھ دیں دے جی، ساڑیاں رپورٹاں کر دیں دے جی، مولوی نے یوں کہا یوں کہا یوں کہا، وہ ساڑی اچھی بچی دستے جے انہاں دیاں بھی دسو بھی انہاں دے 20 پرچے ہون کوئی پھڑدا ہی نہیں، تے ساڑی نکی جی پرچی سپیکر دی ہوندی ہے نا پھڑ پھڑ پھڑ۔ میں مولویوں نے کہنا تانوں زبان نہیں دیتی اللہ، جج دے سامنے کھڑا کرو، جج بھی بندے نے، اونچی بولو جج بھی بندے، بندے بولو اونچی بولو جج بھی۔ میں علماء کرام نے کہا حضرات ایک ضروری اعلان سنیں علماء کرام، جب آپ کا پرچہ ہو وکیل کے ساتھ جج کے سامنے کھڑے ہو کے بولا نے تو صرف یہ جرم کیا ہے، صرف سپیکر چلا کے لوگوں کے کانوں کی باتوں کو اپنے متوجہ کیا ہے، باقی بات تو ہم نے حق کی ریاست کی ہے کہ اچھائی کو اپناؤ برائی کو روکو، اور ہم نے تو ریاست کا کام کیا ہے، چلو ہم نے وائلیشن کر لی سپیکر چلا کے، جج صاحب اور سارے مجرم آگے نے ہنسی رہ گئے۔ 6,000 ہزار پرچہ پینڈنگ پیا ہے۔ میں سوال کرتا ہوں یہ حکومت سے، ناصر مدنی یہ اعلان کرتا ہے ٹھوک بجا کے، لکھ لو اگر تم ہمارا ساتھ چاہتے ہو کہ ہم تمہاری حمایت کریں تو پھر یہ علماء کرام کے پرچے فوراً ختم کیے جائیں، اور ان کو وارننگ دیا کرو۔ ساڑیاں مسیتاں دیاں امتریاں انتظامیاں تے سانوں آندیاں تو بولیا تو بھگت، سچی گل بلکہ اتھوں تک کہیں دے نہیں تینوں آکھیا کہ نہیں سپیکر چلا۔ میں حکومت نو کہوں 30,000 مولوی تنہا ہے، کہہ دی 15 ہے کہہ دی 20 ہے، تے تاڑے بال دا پھیٹر 30,000 دا ہوندہ ہے۔ آپ مریم دا جتا ویکھیا کرو، شباز صاحب دا کوٹ ویکھو، زرداری صاحب دا کوٹ ویکھو، انہاں دی گھٹیاں ویکھو، تے سانو مولویاں چوک کے لائی اندر ہاں جی انہاں سپیکر کو چلایا ہے۔ اور ساڑی واسکٹ لنڈے دی ہوندی ہے تے وہی بندے پوچھتے ہیں کتھوں لئی، تاڑی قبر تو لئی ہے، جڑی تیرا ابا جان لگیاں لا گیا سی تہی نوان لگیاں پھڑ لی سی بھی چلو ایڈی سیانی قوم ہے۔ ابے نو نوائے مولوی تے جدو وہ دی راڈو کڑی سی لونے نا اے پھڑا دے میرے ابے دی نشانی ہے، میں بلے روح ودیا سانو، کفن ودیا سانو، اے سی ودیا تانو، کڑی لتھی تاڑی، جیب چ پہ نکلے تاڑے، بلے تے بہت سنگن مولوی۔ خدا کے لیے عالم دین کا ساتھ دیا کرو۔ میں حکومت پاکستان سے اپیل کرتا ہوں، ہم مفت کے آپ کے ملازم ہیں، بولو بھئی چھائی کی دعوت دینا ریاست کا کام ہے یا مولویوں کا کام؟ ریاست کا کام، تو کام ہم کر رہے ہیں۔ میں تو چاہیے محمود الحق صاحب ساڑی تنہا لاوے، سچی گل کر رہے ہیں، اوہ اسی مولوی معاشرے دے اخلاق سوارن دیں، ساڑیاں کڑیاں تنہاوائیں۔ میں لوگ کہاں دے جی او جناب ناصر مدنی نے بڑا مال لے آئی اس پاسے ہون میں جدو اینا دی کرنا ہون کتھو لے آئی۔ او خدا کے لیے ہاتھ جوڑتا ہوں، اسی پاکستان واسطے جی رہے ہیں، اسلام واسطے جی رہے ہیں۔ آج تم بھی ہاتھ کھڑے کر کے وعدہ کرو، حضور نے کافروں کے ساتھ اچھا سلوک کیا، ان کی رات محبت سے گزارنے کے لیے کہ یہ آرام سے سو جائیں۔ آج وعدہ کر لیں میرا نبی دشمنوں کو سکون دینا چاہتا ہے، ہم بھی اپنے دائیں بائیں سجے کھپے کسی نو بے سکون ویکھ کے خوش نہیں ہوانگے۔ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔